alaikum. Hi guys, how are you? How are you doing? Please ignore my hair and my crustiness. Yeah. كيف شفتوا هذيك اللقطه الاولى ديال الفيديو بغيت نوريكم ونعاودكم على هذا struggle that I've been going through for almost a week now. So شفتوا ذاك المقطع مكتوبه في 22nd of March هو النهار اللي انا حطيت فيه الفيديو باش تريشارجا باش نتوما تقدروا تشوفوه. alright كنهضر على هذا الفيديو day in the life في باماكو. It's been 2 days and I'm barely at 42% of uploading into the uploading process, which means مازال قدامي ايامات على ما الفيديو تكون اونلاين. Yeah. I know. Welcome to Mali. Welcome to Mali, guys. مرحبا بكم عندي في مالي. هادي هو الواقع المرير ديال الانترنت في هاد البلاد. Basically, I think اللي واقع هو انه من نهار اللي وقعت لا كريز ديال ايكواس لا سي دي او مجموعه دول غرب افريقيا نهار اللي سدوا الحدود على مالي وداروا ليها عقوبات ماليه وعقوبات بزاف ديال المجالات ديال الاقتصاد وداكشي. تيليكوميونيكيشن واز اوسو امباكتد. So واخا عندي اورانج يعني اورانج كاين عندنا حتى في المغرب وهي تعتبر احسن اوبيراتور تيليكومونيكاسيون مي هنا في الدار عندي ال 4G عندي واي فاي ومع ذلك ما قادي ليا والو والاسعار ما غادا كتزيد كتعلى والجوده تتنقص والديبي عيان بزاف. So yeah, this is a reality of the internet in this country and in Africa in general, but I don't generalize because I know that in some African countries the internet quality like South Africa and Botswana, Rwanda, what else, Namibia, Kenya, yeah, the internet is really good in these countries, but حنايا مساكن المغرب مازال تنعانيو هاد دول غرب افريقيا تما مازال تيعانيو من ناحيه الانترنت. سوري انا كنحرك التليفون بزاف ما عرفتش علاش. سوري about that. So yeah guys, this is like I want this video to be very quick. I just want to show you when the video will be uploaded. نرجع ندير لكم سيكونس بالديت وداكشي نهاراش تحطات في اونلاين because it's really hilarious that I have to wait all this time, like it's literally taking days, almost a week to upload. I also forgot to say انه هاد الفيديو حطيتها نهار اثنين وما تحطات اونلاين حتى نهار ثلاثة ولكن سربرايز سربرايز الكواليتي خرجت مزفتة حيت الانترنت كواليتي is really bad. So كنخاصني نحيدها. I removed it وكنحاول نعاود نحط الفيديو so that the quality is a little bit better وتتوما ما تملوش من الفيديو بس كل الكواليتي تكون عيانة وداكشي. So yeah. I also want to say that yeah, I know غبرت عليكم. It's been like almost a month and a little bit like and so since I uploaded something. Yeah, just because yeah, you know, work circumstances ما vraiment ما تلقاش الوقت. But since that I don't also want to make any promises that I won't keep eventually,
I'm working on myself, on eventually putting out there more content. So yeah, bear with me, guys. I thank you also for your support. I love to read your comments. I love to see your questions about traveling in general, Mali, Morocco. Keep them coming. I really love to read you guys. كيفرحني بزاف فاش كنشوف الكومنتس ديالكم. It gives me a lot of positive energy, a lot of support to keep going in the content creation, because it's not easy. I'm still also learning editing. Hopefully to be able to make better content in the future, inshallah. Also, I meanwhile went to Morocco, but I couldn't make any content because I was with the family. عائلة اللي كتشوفوني تنسلم عليكم تنبوسكم. So I couldn't make any content, and also because of the insecurity aspect that is related to being in Morocco, especially in Casablanca. الكازاويين تعرفوني علاش تنهضر حيت الشفرة عالجهد ديال التليفونات والجادجيتس كاينة في اي حاجة, literally anything تقدر تسرق منك في كازا. So you really need to be extra careful and extra cautious. داكشي علاش مكنتش كنخرج التليفون. خرج التليفون مرة واحدة كنت خارجة انا وماما, so كانت عاوناتني شوية في filming, but I still didn't exploit those sequences. Yeah, and that's it pretty much. Again, don't mind my crustiness and my like my hair up in this towel, because I'm like دايره واحد الخلطه, نتسنى يدوز واحد شويه الوقت باش نغسل شعري. So yeah, I will be back at you guys with the sequence for when the video will be up. اصلا كنت حطيت like a sort of a teaser on my Instagram, but I had to archive it because حيت الفيديو من اليوتيوب. كنت ان الفيديو تكون مزيانه الكواليتي ديالها باش انا نقول لكم سيروا تفرجوا فيها. So when it will be up, I will put a story also on my Instagram, but I think the video will be already up when you will see this video, so what the heck. But I don't mind that. I just want to chat with you guys and like give you some updates. وصافي, وجاتني واحد الفكره واحده اخرى, هو انه I noticed that I use a lot of English. I speak almost only in English. حيت حياتي اليوميه تنهضر بلونجلي, تنخدم بلونجلي, كنفكر بلونجلي, I do business in English. فالدارجة ديالي تقيلة شي شوية, ولكن أنا كنحاول نهضر دابا بالدارجة في الفيديو. But if you are interested in أنكم نكتب لكم الكلمات فاش نقولهم بلونجلي, نكتب ترجمة ديالهم, let me know in the comments. I'd be happy to do that. إلا كاين الانترست of course, إلا كاين المهتمين بهذا الموضوع. Also, if you want me to make a video on how I learned English, I'd be happy to do that. حيت I know that a lot of بزاف ديال الشباب والشابات المغربيات مراهقين كيتفرجوا في الكونتنت in English, كيعجبهم الكونتنت بالانجليش, كيتفرجوا في الدراما بالانجليش, كيتفرجوا في نتفليكس and stuff like that. So English is gaining in popularity في المغرب among youngsters and teens. So هذا موضوع الساعة, وبزاف ديال الناس كيتعلموا دابا الانجليش. So I'd love to share with you how I learned English how it became like my working language and my working professional language. Vraiment كون فرحانة اني ندير لكم فيديو on this topic. وانا نعاود نرجع عندكم بالابديت بالسيكونس ديال فاش الفيديو غتكون اونلاين, ونوريكم وقتاش effectively و effectively
تحطات في اليوتيوب غير باش تعرفوا الحده ديال هاد البروبليم ديال الانترنت اللي كاين في مالي حاليا. So yeah, see you later guys. Take care. Can you see that guys? شفتو شفتو على حاله دابا شحال الساعة؟ دابا 10:45 يعني تيدير تقريبا 3% 4% 4% في ساعة ونص تقريبا. متى الضحك دب الحلزون. صباح الخير عليكم. Good morning guys. هانتو شوف error uploading the video. يعني الانترنت is so bad that like it's been uploading for 3 days now and on the 3rd day it literally crashed. هادشي تيعصب. I feel so discouraged, so disappointed by the internet letting me down here. غنشوفو شي حل دابا because I really want to get this video online. It's just a vlog but I want to put it online, so I will find a solution for that. نرجع ليكم فاش تكون الفيديو online. Yeah. المهم نصوب واحد لاتيزان عندي زوينه شريتها من عند واحد البنت. يلا باديه في البيزنس ديالها مالي سميتو لا ميزون دو ميل. فريمون غيانا ديال اصلا انا ساليت الباكيه بقات فيها وحده ترو بون. انا ما كنشربش قهوه بزاف ما كيعجبني اتاي. في لامونت وفي في شي جوج الاعشاب وحدين اخرين جدار. عاود رجعت لكم جايز كيف ما شفتوا من سيكونس الابلودين فيلد حيت هو ما عنده علاقه بلا دوري ديال الفيديو مي بلوس الكواليتي ديال الانترنت في هاد البلاد. ما ديروش هانت انا راهي لامدوشه وهادي ودايره سكين كير روتين ديالي وكل شيء مي الحراره في هاد البلاد سو كنعرق بزاف من وجهها هنا فريمون حاله. مي ماشي مشكل غير بغيت نقول لكم بلي الفيديو ما تحطاتش في اليوتيوب. سو لقيتوني كنفكر انه خاصني نلقى شي سولوشن. جو سي كو باماكو كاين فيها بزاف ديال كاين كلكو بيغو ديال انكوباسيون دي بيغو زعما لايك شيرد وركينغ سبيسز وداكشي فين تقدر تخدم بالانترنت وتكون الانترنت مزيانه. سو اي ويل ميك سام ريسيرش to find out about those places ونحاول انني نستعمل الانترنت ديالهم. ما عنديش حل واحد اخر حيت انا واخا الويفي ديالي مزيانه وكل شيء يعني مزيانه ماشي لي واو توب واو so until next time guys. نخليكم دابا ما نطولش عليكم حيت بديت كنعرق عاوتاني. نشوفكم قريبا جدا ان شاء الله في فيديو اللي supposedly كانت خاصة تنزل on Monday. sorry guys about that. take care. bye.